بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ حریف خانزادہ یوٹیوب چینل سے تمام دوستوں کو خوش آمدید کہتے ہیں۔ دوستو، تساں ہک ویڈیو ݙیہدے پئے وے، اے سامݨے ہک موٹر سائیکل ہے، اے بالکل نال اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں بھئی ایں موٹر سائیکل دے پچھوں کے شے لڳی ہوئی ہے۔ اے ݙیہدے پئے وے، ایندے پچھوں ہک ریڑھی لڳی ہوئی ہے۔ ایکوں موٹر سائیکل ریڑھی آہدن سادہ زبان دے وچ۔ اے ݙیکھو سا، اے ایندے وچ سامان ہی باقاعدہ لوڈ تھیا ہوئے تے نال ایندے ݙو ٹائر ہن۔ تے اے تساں ݙیہدے پئے وے ایندے وچ سامان لوڈ تھیا ہوئے۔ اے ہک لوڈر ریڑھی وی ہے اور اے مختصر خرچے دے وچ وی تیار تھیندی ہے۔ اے ہݨ سوار ایندے اتے ٻہندا پئے، لیکن اساں تہاکوں ݙکھیندے ہیں بھئی اے کیویں تیار تھیندی ہے۔ کھڑ میاں، اے تساں ݙیہدے پئے وے سادہ ریڑھی ہے بالکل، ایندے ݙو ٹائر ہن۔ اے تلے وزٹ کریندے پئے وے، باقاعدہ کماݨی لڳی ہوئی ہے، ݙو کماݨے ہن۔ اے تلے ایندا حصہ ہے۔ اے ایندے ٹائر ہن۔ اپݨا ایکوں ٹائر لڳے ہوئے ہن مہران دے یا کیری ڈبہ دے۔ بہترین وزن چیندی ہے اور سادہ ریڑھی ہے۔ ہݨ تساں ݙیکھسو بھئی موٹر سائیکل نال اے کیویں جیک تھیندی ہے۔ اے ݙیہدے پئے وے۔ اے ہک ایندا سریا ہے گول جیہاں۔ اے ایکوں بالکل لڳا ہوئے۔ اے موٹر سائیکل دے نال فکس ہے۔ اے آرام نال بندہ موٹر سائیکل تے سواری وی کر گھندا ہے۔ جیلے سواری توں ویلھا تھیندا ہے تے گھاہ پٹھا کرݨا ہوندا ہے، اے ایندے پچھوں لا کے اپݨا استعمال وچ گھن آندن۔ ایندے اتے بالکل تقریباً 8 توں 10 مݨ وزن بہترین طریقے نال اے چا تے لوڈ کر سڳدن۔ تاں اے ہک کم خرچے دے وچ تیار تھیوݨ والی ریڑھی ہے، جیڑھی تساں وزٹ کریندے پئے وے۔ تے نال اے ہݨ ایکوں ڈرائیور سٹارٹ کیتی کھڑا ہے تے اے ݙیکھو کیڑھے پاسے مڑیندے، اساں ݙیکھدے پئے ہیں۔ اے بڑے آسانی طریقے نال اے ݙیکھ مڑی ویندی۔